دا د لاکی ول کلاړي ورغلا مخه بدل کړه یو غلوړ لاین دا ګورې دا ځای کباړي نو لاین یو دا الله لولا لامبا د لاکی ماروا دا دې 400 دینا بیا کلاړي ورغلا شاباش الله پسا پیړې پته کېش ولې با الله ay کباړي لکی مروت نا کی لڑی روغائی 400 دیتا شاباز نسا حملہ کوا شاباز ہاں شاباز ہاں نسا وشلا حملہ اللہ اسو کولا بخشے پلوشے بخشے نیولا اللہ لون دمتے دیتا تقدیر وہ دے سرا لنبار دی 400 دیتا شایا سافنیادو یا لگتی دستی لڑی کا زیرہ لاؤشو دادے 400 دینا کی لڑی ورا گئی لکی مروت تا خان زمان نگر کا وینور دی پاتا ویلا دی جیسے میں کہہ رہی ہاں اللہ ہاں نسا شباز اللہ ہاں بدانگے دوش والے با اللہ ہاں پسا پیرشوا پندے کے لورونا لامبار دے 400 دے 23 نمبر دے 400 دے 15 دے لکی مروت 400 دے ٹیم یہ ایسا پیریا گئی اللہ ہاں شباز رامبیلے مجھے اسکول کرو گو منا منا وخلیے اللہ اللہ لونا اللہ بار دے لکی مروت صدام الرسول اللہ جاؤ گوری داشتے کوشش کے لگا ہوا کھلاڑی ورنگلا 400 دے لے شاباش تماشائی کا فیتا دادا گراؤنڈ مکمل دادا یہ تقریباً پلکے خلق موجود دا سبوتا ہوئے ایسا پاتا نہ لگے ری دیمرا تماشائی میں اللہ پسا پیڑے پتے کے لے با ہاں اللہ مخڑوا ہاں چکھا ہاں 400 دے لمبا سیمرا زیشانہ لمبر 2517 لمبر دی ویرا گائی کی لڑی دے لکی مروت لینا شاباز پاتا وی لگی دی دیر سانسانی خیز علیبا اکرم اللہ خان غلام ناز خان نجم سرا پشتی موستی لوی خوان وخری دے کباری نام اللہ نسا پتانگے دوش والے با پتانگے دو لیبا لونا لکی مروت لمبر 18-25 لمبر شو صدام پاتا لگے ری لوزیا ہوتا زخمیہ دا ہوتائی نہیں اولا شوہ ندا پاتا وی لگے ری کوشش کے لگا اولا دا ہاں دیکھا چھو ہوئے دلوڑے خوڑے رکھونا دو دالیا لکی ماروا ٹیم کے لیے خیر دائی پھیل اور صدام تو گراؤنڈ ہونی اوشو اے لکی ماروا کی لڑی دا پہ لمبر خیر بھی بیا ویرا گائی اے لکی ماروا لیرینا کی لڑی سپورٹ پہ شاور با مقابلہ بنوں لکی مروت اور رسد ٹیم تا 400 دے لری لکی لڑی میں رغلا دا ایس وے پتہ لگی ری شاباز نسا حملہ کوا نسا ہاں شاء اللہ ہاں شاباز ہاں شاء اللہ ہاں شاء نسا ہاں ہمیں فلگ
لڑی ملک راز خان کے چیرے ریاض خان سٹیڈیم بڑا دروشی ناظم اللہ بنوں عرفان خان درانی رموندا شاباش تیرہ فیصلہ لیبا ایک سلا گیم 4 سالہ مقابلہ لاکی مروت عرفان خان درانی چیف گیسٹ ایدغ میچ افتتاح ہوگا بانی خلق دیئے دیرہ شکریہ ادا کئی شاہد خان شکیر خان سینان خان ملک سیب خان ڈیڈو تا ہر کلائی ہوئی اللہ ہاں شباس خیر دائی لیچر لاکی مروت ٹیم لمبار حسیل کو کے درمیان سنسنی خیز میں 3:30 بجے صدام رغلدہ وہ صدام تا موتا 2,000 روپیے دی اے محمد رازمان دیو لرینا صدام دے پورا 1,000 روپیے مکلو شوتا نیولی دا لونا صدام دے پورا 1,000 روپیے نا محمد رازمان دیو کی طرف سے جتنا گیم ختم شی صدام دا مونا 1,000 روپیے ہوگی اسلامبر اور سارا راستوں کے چاٹ پاٹ پہ لاکی اور کوشش لگا دا 23-28 لیڈ اور موتائی چاٹ پاٹ 4 سادہ پا مقابلہ لاکی مروت سانسانی خیز گیم پہلا افتتاحی میں سابق کی 3:30 بجے میں کھلاڑیوں کی بنوں پا مقابلہ پشاور مروت کو ولو لگیا دی وری رسول صدام پیونو زخمیادا ڈیرش لگے میں اخبر ٹیم تاؤنگو ناخات لمبر یہ حاصل کر دیال رغلا دا پاتا میں لگے گی میچ سانسانی خیز دا اللہ دیرہ مشکلہ دیرہ لاکی اور بے سارا لمبا دے لاکی مروت جائیے تا پارا والا تا جائیے دیر کھلا لمبر نشانہ صدام پیادا دتا پہ لمبر آخر بھی سنا گیم گاچی پتا گراؤن 2529 لمبر دے اللہ اللہ پتانگے دو لے ملا کیا دو پتانگے دو لاکی مروت لمبر سرا برابر بھی لگیا شاید 2629 لمبر
سرا لمبار یہ لکی مروت کا ورک دے سرا لمبار ہوئی کا نشان کیمرہ 2729 سے دوے لمبر پارک اللہ کی مرشد یہ مرشدی کو لمبار دے لکی مروت سے مشہور 2829 سے وہ لمبر پارک عجیبہ گیم دا و عجیبہ بلدی دا گیم روڑو 412 لمبر لیڈو موٹی کدے لکی مروت کی لڑیوں نے دیو لمبر پر تھا صدام رغلا را او صدام پتہ لگے ری اخلا شاباش لکی مروت اولتا سے کی لڑی رہا یہ لو سے 4 نہ کھائی یہ لو سے 4 نہ کھائی سے کہ زخمی دا تیسرا لمبر والا بارشل برابر اے صدام روز 4 نہ کئی زکر جزاک ملا اللہ اللہ بلیرے دو کرے دو 4 صدے تو شانی مولا اللہ خیر و فضل داگی دو انشاءاللہ شباس لمبانے 4 صدے یہ لمبا کے پروش سبو بنوں کا مقابلہ پیشاور جواب در جواب اللہ بیا لمبر برابر 30 و 30 لمبر برابر شو دا دے 4 صدے کی لڑی میں رغلا دا پتہ وی لگے ری لمبار دے لکی مروت پوزیت شکورا 12-13 لمبر یہ پوزیت بھی اللہ دا دے 4 صدے عاشق کی لڑی دا وہ کچرے پوس پوزیت کو گیا دا انہوں دے بعد لمبر پر دو لمبر موندے پچا کنا مازائی لکی مروت کرتی کیا دے 4 صدے وہ پتہ لگے ری زبے دا اندر دا کی لڑی اللہ پمرمان کینچی مور فرا پڑے دو لیبا ہاں شبا راجا دے گراؤنڈ سے عمران نشان اور صاحب کو میدان ہوئی دوڑی یہ 60 لڑائی کا چاہتے کہ 60 ضرورت نہیں عمران علی شاہ تکنا سرائی دا یہ سپورٹس صدرین انیر کو صاحب سے دائی لگئی دا پتہ بھی لگے دے ایو لمبر فارق تا ایو لمبر دیر شم قبلہ بیا ورغلا دا صدام پیو روز بوندے گیم گایو پیو روز بوندے زخمی دا اخلا صبر کا صبر موشن در غلا
ٹھیک شو صحیح شادی ہے لامبار مالکہ شاباز بیا میرا غلا اللہ گنا مزہ آئی لکی مروت دوے لمبر ایلیٹ اللہ شاباس شاباس پتہ گے دو اللہ دیر رہی یہ پیسہ وہ خستلا گراؤنڈ پہ دیر لرے گی لائن دیر لرے گا اللہ باش یہ گا لکی مروت لمبر نوڑم خانگوہ نوڑم اے دے بالو مزدیگرہ خود گرے گما دیر شلا مزدیگرہ ایدہ ہونے کبڈی شبا لکی مروت بچہ گنا مزہ آئی لمبر یہ لیڈیز یوشے ڈریس اگر لمبر یہ لیڈی دا شاباس میرا غلط دا صدا اجازہ دل اسٹیک پلا روشا اجاز شاباس حالا صدا میرا غلط اللہ خیر دائی صدا تتالیا زخمی زونی اچھا کیا اجاز چچرے دلے ریاض خان دا بلا دا روش ریاض خان دا غوری پسٹیج نوستا دیر کشلا گیم چار سادہ با مقابلہ لکی مروت دیر خیستہ لیبا دیر کشلا گیم مشاءاللہ پتا کہ وہ لکی مروت لمباری ہو شاباز دیر خیستہ گیم لکی مروت پاخری سے سٹیم نے دیر آوازے کا جدیئے تو میاں والی سے کو پنجاب سے گیمی نہ کہیں اللہ لمبار دیشار سدیشو دیرہ خیستہ لیبا سانسانی خیزہ لیبا چار سادہ با مقابلہ لکی مروت افتتاحی میں زیاد خان مرحوم کبڈی ٹورنمنٹ بنوں شروع صوبائی کبڈی ٹورنمنٹ زیر نگرانی ملک راز بیا صدا میرا غلطہ چار صدی لے لینا لکی مروت کا صدا حملہ کریے دو اللہ دیر نہیں صدا کارانہ دا کہیے دیر خیستہ گیمیوں کو اپل کی تیز کتے زخمی شویے دو مکملہ کتے موتا دو اپل کی سر رہولا دا زیر دائی صدام دیر شلہ کی لگیدہ لوئی پترکا لاکی والمچے سے دینا تیز دی خیر دائی کا بسے لمبرے بودے نیک کی چار سالینا لکی مروت کے ٹھیک عمران جی یا شکر برابری سے تک تشریف خان راز خان سڑی قسمت اللہ خطیز دیگر بنوں اللہ چار سدیو لاکی کلریا دے سارا لمبار دے چار سدیشو گامن لمبار روشو صحیح بیا کھلاڑی ورہ گائی صدا
اول دراز غوندې ډېر قیمتي کھلاڑي ده شله گیم گئی پیلے خپل ټیم تیر کړه ده بلان کې ډېرې ولې ټیمه ښه ټیم ده